ቅዱሳን ሰላም አምላክ ናኸትኩም ይሁን ፓስተር ተስፋ ደቴ ከእስራኤል ሎሚ አብዝቦታ ዘይዘለና በቲ በሐልዮት ኬብሮን ዓለም ለኻዊ ሐዋርያዊ አገልግሎት አብስተዳለው ናይ ሳልሳይ ዙር መጽሐፍ ቅዱሳዊ ትምርቲ ተኸታቲልና በተስተኻተልና የመሰረት ካኒ ሎማ አንቲ ናይ መመረቅታ ፕሮግራም ተዳልዩ አብዝቦታ ዘይ መጽየልኹ ዝኹሉ ኻ እግዚአብሔር ይባርክ ምሕረት አምላክ አባና ስለዝበዝሒ ኮይኑ ስለዚ ሚኒስትሪ ዚ እንደገና ኻ ናይ ዚ ሚኒስትሪ በዓራይ ስለዝኾነ ስለ ሐዋርያ ነሽም ንእግዚአብሔር አዘይ ባርኾ በቲ እግዚአብሔር ዝሃቦ ራእይ ከእግዚአብሔር ይባርኽ ንሕና እውን ካብቲ ራእይ ተጠቀምቲ ኮይንና ኣብዚ ግዜ እዚ ኣብ ቅድሚኹም ደው ኢልና ነዚ ምስክርነት እዚ ክንምስክር በቂዕና ማለት እዩ። ስለዚ ስለዚ ሚኒስትሪ እንደገና ስለዞም ኣብዚ ሚኒስትሪ ዘለዉ ኣገልገልቲ እውን እግዚአብሔር ኣዘይ ባርኾ ካልኦት እውን እግዚአብሔር ይባርኽ ዝኾነልና ሰናይ ነገር ስለዝኾነ ካብዚ ትምህርቲ እዚ ብዙሕ ዝተጠቀምና ሰባት ስለዝኾንና ካልኦት እውን ኣብ ኩሉ ዓለማት ዘለኹም ኣብ ኩሉ ቦታታት ዘለኹም ሰባት ነዚ ትምህርቲ እዚ ተኸታቲልኩም ኣብዚ ትምህርቲ እዚ ከዓ እግዚኣብሔር ይባርኽ ውፅኢታዊ ከምትኾኑ እናኣመንኩ እዚ ነገር እዚ ክትከታተሉን ክትገብርዎን ኢንካሬጅ ይገብረኩም። ኣምላኽ ይባርኽኩም። ብሩኻት ይኹም። ዩ ኣር ሶ ብለስድ። ኣሜን። ሰላም ንኣኹም ቅዱሳን። ስመይ ኢየሩሳሌም ይበሃል። ካብ ስያትሌ ናይ ሳልሳይ ዙር ተምሃሪት መፅሓፍ ቅዱስ ኬብሮን። ኣነ ካብዚ ትምህርቲ ዝተምሃርክዎ ብዙሕ እዩ። ካብኡ ግን ሓደ ከነግረኩም ናይ ፀጋ ትምህርቲ መን ምዃንካ መንነትካ ፈሊጥካ ብክርስቶስ ዝተገበረልካ ኣሜንካ ምክያድን ምንባርን እዩ። እዚ ቀሲመን ተማሂረን ኣለኹ። ከምኡ ክትምሃሩ ትደልዩ ጀይን ግበሩ። ብዙሕ ለውጥ ኣለዎ። መፅሓፍ ቅዱስ ከተፅንዖ ከለካ እዩ ዘፍልጠካ። ከም ትቅድም ኣነ ናይ ነዊሕ ዓመት ክርስትያን እየ። ኣይታ ቃል ኣምላኽ ብዙሕ ይፈልጥ እየ ዝብል ነረ ንርእሰይ። ሕጂ ግን ኣፀቢቐ ፈሊጥ ኣለኹ። ቃል ኣምላኽ ከዓኒ ካህን መታ ስለምፍላጥ ዝኣበኹምኒ ካህን ከይትኾነ ድማ ኣበኹኹም። ስለዝብል ክንፈልጦ ኣለናን ወይታ መታን ከነገልግሎ። ወይታ ይባርኩም። ተምሃሩ። ኣፖስትል ሕነሽም ወይታ ይባርኮ። መመልሱ ፀጋ ይወስኸሉ። ከምኡ ዝበሉ ኣብ ምድርና ይብዝሑ። ተባረኹ። ሻሎም ቅዱሳን ቤተሰብ፣ ናይ እግዚኣብሔር ህዝቢ። ኣነ ሓወኩም ኣብርሃም ናይ መስፍን እየ ካብ ከተማ ዳላስ። ኣብዚ ዘለኹ ድማ ብምክንያት ናይ ሎሚ መዓልቲ ግራጁዌሽን ና ብሰርቲፊኬት ካብ ኬብሮን ኢንተርናሽናል ኣፖስቶሊክ ቲችን ንምረቀሉ መዓልቲ እዩ። ሶ ሓደ ነገር ክብለኩም ደሊ በዚ ክቡር ኣጋጣሚ መዓልትና። ካብዚ ትምህርቲ እዚ ብዙሕ ነገራት ዝኸሰብና ሰብ ኢና። ብዙሕ ፍልጠት፣ ብዙሕ ፀጋ፣ ብዙሕ ናይ እግዚኣብሔር መለኮታዊ ሓሳብ ክንካፈል ክኢልና ኢና። ብትምህርታት ኒው ክሪኤሽን፣ ብትምህርታት ፀጋ መንጎ ፀጋን ሕግን ዘሎ ናይ ሓድሽ ኪዳን ትምህርታት ብደንቢ ክንመሃር ክኢልና ኣለና በዚ ሰርቲፊኬት ማለት እዩ። እቲ ትምህርቲ ከዓ ንብዙሓት ሓጎሶም ዝመልስ፣ ንብዙሓት ፀጉኦም ዝገልፅ፣ ንብዙሓት ድማ ምፅናዕ ስለዝኾነ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ንኩሉ ሰብ ቤተሰብ ህዝቢ እግዚኣብሔር ኢንካረጅ ይገብረኩም ነዚ ትምህርቲ እዚ ክትቅበልዎ እና ክትስዕቦ ተሃንጢኹም ድማ ክትረኽቦ። ኦረዲ ንሕና ሕጂ ንዲፕሎማ ንምቕፃል ሓድሽ ሰርቲፊኬት ንመልእ ኣለና ማለት እዩ። ምክንያቱ እቲ ካብዚ ትምህርቲ ዝርከብ ናይ ፀጋ ዓስቢ ማእልያ የብሉን። ካብዚ ትምህርቲ ዝርከብ ናይ ፀጋ ፍልጠትን ናይ ፀጋ ምስተዋዕልን ኣዝዩ ሰፊሕ እዩ። ስለዚ ተባርኹ ናይ እግዚኣብሔር ህዝቢ። ነዚ ዓብዪ ነገር ድማ ተኻፈልቲ ኹኑ። ካብዚ ምክፋልኩም ድማ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ንብዙሓት ብትምህርታትኩም ብሂወትኩም ብናብራኹም ክትፀልዉ ትኽእሉ ኢኹም። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ክብሪ ንኩሉ ንዕ ይኹን። ጋድ ብለሽ። ዝሕጉስ መልእኽቲ ካብ ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ። ኬብሮን ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ከም ዝፍለጥ ብዙሓት ብደረጃ ሰርቲፊኬትን ዲፕሎማን ከመርቕ ዝፀንሐ ከምኡ ድማ ካብ ዝተፈላለዩ ክፍሊ ዓለማት ዝርከብሉ ብቐጥታ ብዙም ፀጋ ኣምላኽ ኣብ ወንጌላ ዝብል ትምህርቲ ዘምህር ዘሎ ቤት ትምህርቲ ሕጂ እውን 96 ዓሚቕ ምስጢራት ዝብል ትምህርቲ ብመገዲ ዙም ካብ ወርሒ 11 ክጅምር ስለ ዝኾነ ኣብ ዙም ባይብል ስኩል @gmail.com ናይ ክትመሃሩ ድሌትኩም ፀሓፉልና። ዝበለፀ ሓበሬታ ምስ ትደልዩ ኣብ እስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና። ንስኻትኩም ብሩኻት ኢኹም። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ቅዱሳን ከመይ ኣለኹም? ዳሓንድለኹም። ዩ ኣር ሶ ብለስድ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ሎም መዓልቲ እንሪኦ ቃል ከመይ ገይረ ብፍቕሪ ክመላለስ ይኽእል ዝብል እዩ።
ኣብዚ ሒዝናዮ ዘለና ዘመን ኣብ ናይ መወዳእታ ዘመን እዚ ሓሳብ ዘለዓልክዎ ካብቲ ሓደ ናይ መወዳእታ ዘመን ምልክታት ሓደ እንብሎ ፍቅሪ ብዙሓት ክዝሕትልያ ኢሉ ወዲ ኣምላኽ ጎይታ የሱስ ተዛሪብና ኣሎ። ፍቅሪ ብዙሓት ክዝሕትልያ ትንቢት ኮይኑ ማለት ኣብ ንሱ ወቅፍና ፍፀም ማለት ኣይኮነን። ተፈቂድናሉ ዕድል ተሂብና እዩ። ናይ ኣምላኽ ፕሮግራም ኣይኮነን ፍቅሪ ኣምላኽ ክዝሕል። እግዚኣብሔር ኣብ ናይ መጨረሻ ግዜ ፍቅሪ ዘበለት ከዝሕላ ካብቲ ቅድሚት ንድሕሪት ካብቲ ውዒድ ኣብ ዝሕል ከምፃ መደብ ገይሩሎ ማለት ኣይኮነን። ሰይጣን ዝሰርሖ ነገር ምስረኣዩ እግዚኣብሔር ኣብ ግምት ምእቶ ኣቐዲሙ የለብመና እዩ። ካብቲ ሓደ ፕሮግራሙ ሰይጣን ብቁጣዓነ መሬት ክወርዳ ኢሉ ፅሒፍልና ኣሎ። ካብቲ ሓደ ኣንቲክራይስት ክመፅኡ ፀረ ክርስቶስ ክመፅ ሕጂ ከዓ መፅኢታ እዩ ድገብሮ ኢሉ ፍቅሪ ኣሕዋት ከይተረፈቶም ኣመንቲ ከዛሕትሎ እዩ ናብ ፅልኢ ገጾም ክኸዲኦም ኢሉ። ኣብዚ እዋን ዝናትና ምህሮ እምበኣር ከመይ ገይረና ብፍቅሪ ክንመላለስ እንኽእል? ሓደ ሰብ ከመይ ገይሩ ብፍቅሪ ክመላለስ ይኽእል? ማቴዎስ 22:37 ካብቲ ናይ ሕጊ ምሁር ሓደ ተሲኡ ተቐዳመይ ትእዛዝ ሞ ተዓባይ ዓይነት ኣ ሃይልዎን የሱስ ክርስቶስ ንብፃይካ ከም ንብስኻ ፍቅርኦው። ከቢድ እዩ ክትዛረበሉ ቀሊል እዚ ከም ትእዛዝ ቀደም ተምሃሮ ብፅሓፍ ቅዱስ ኮይና ኢድካ ልዒልካ ተቐዳመይ ትእዛዝ ከም ልብኻ ከም ነብስኻ ንብፃይካ ፍቅሮ ኣዩ ሽር ቅዱሳን ከም ኣዲና ኣይደኖ ኣብ ስራሕ ኣብ ትምህርቲ መን ይኸ ደኣ ብፃይካ ኢሎሞ ብፃይካ ደኣ ኣቦኻ ኣዴኻ ሓውኻ ሓፍትኻ ኣዝማድካ ጎረቤት ሓትነ ዓባይ ኖ መን ብፃይካ ምኳን ንዓኽርአካ ኢሉ ጎይታስ ብምስላ ናይቲ ሓዲግ ሰማይ ኣዋት ይኮሉ ኣይ ምዉት ኣይ ስር ገይሮም ደርበይዎ ኖርማል መፂኦም ዳኣለይዎ ሰባት ገይሮ ኣረድዩ ብፃይካ ኢሉ ኩሉ ሰብ ዘበለ እዩ ብፃይካ ኢሉ ሰብ ዘበለ። ስለዚ ንብፃይካ ዘበለ ከምታ ነብስኻ ጌርካ ዘይትፈልጦ ዋላ ሰብ ከተፍቅራ ትኽእል ኢኻ ማለት ድ ኦ ከቢድ ንዘይፈልጦ ሰብ ካብ ፓኪስታን መፂኡ ጀለባ ገይሩ ሓደስ ከም ነፍሰ ገይረ ክፍቅሮ ናይ ፓኪስታን ሰባት ሕማቃትዮም ድብል ዘለኹ ኣይፋል ርሑቃትዮም ካባና ክብል ደለ ብባህሊ ብቋንቋ ብዓዲ ብየናይ ሞኸቢ እንታይ ይብለና ዘሎ ጎይታ የሱ ይከኣል እዚ እወ እቲ ሚስጢር ሎሚ ናኸንርኢ የሱ ንብፃይካ ከም ነብስካ ጌርካ ፍቅሮ። ስለዚ ቀጥታ ናበለ ንኸይድ ንብፃይካ ና ምፍቃርና ንጥቀመላ እዚኣ ኖኖ መጀመርያ ሓንቲ ቃላላ ከም ነብስካ ትብልቃል ኣነ ፃዕዳ ክዳን ድሕር ተኸዲነ ማንካ ገይረ ከዓ እንድሕር ደኣ ፓስታ በላዕ ኣለኹ ማንካ ጌርካ ከማይ ኮይንካ ማንካ ጌርካ ብላ ፃዕዳ ክዳን ተኸዲኑ ሰብ ማንካ ገይሩ እዩ ፓስታ ክበልዓ ዘለዎ ብኢዱ ክበሊዕ ብሉን ከማይ እየ ድብሎ ዘለኹ ንምንታይ ኣብ ፅያ ድሓር ክመፀኩም እየ ከም ነፍስኻ። ስለዚ እታ ትቐድም ሰብ ኣይኮን ነብስኻ እያ። ነብስኻ ፍትዎ ብላ ኣሎ መጀመርያ ነብስኻስ ኣፍቀራ መጀመርያ ነብስኻስ ተቐበላ መጀመርያ ድሕሪኡ ኢኻ ሰብ ተፍቅር ድሕሪኡ ኢኻ ኣብ ልዕሊ ሰባት ሕማቕ ድዛረቡ ንሰባት ድፀልኡ ድፀልሙ ድፀርፉ ፈቲኹም ፀሊኡኩም ክነግረኩም ነብሶም ኣይፈትዋን እየ ኣይተቐበልዋን እዚ ንካልእ ከፍቅሩ ይክእሉ እዮም መጀመርያ ኢሉ ጎይታስ ነብስኻ ኢኻ ተፍቅራ ዳሓሪኻ ንካልእ ንካልእ ምፍቃር ሲ ውፅኢት እዩ እምበር ፍሰት እዩ እምበር ዓስቢ ደሞዝ ሪዛልት እዩ እምበር ኦሪጂናል ኣይኮነን ንካልእ ከተፍቅር ሲ ናይ መጀመርያ መልእኽቲ ይኮነን ክፈስስ ከሎ እዩሱ ንዓኻ መጀመርያ ነብስካ ፍቅራ ኢሎ ኦኬይ ሕጂ ናብ ኣክሊ መፅእ ስፍሕ ድበለታታ ትምህርቲ ካልእ ግዜ ክንርአና ነብሰይ ከመይ ገይረ ፍቅራ ሕጂና ወይና ንመፅእ ፊልሞን 1:6 ብእምነት ናብ ክርስቶስ መፅኻስ ኣብ ውሽጢካ እንታይ ከም ዘሎ ክትፈልጥ እሞ እምነትካ ፍሩይ ትፉል ክኸውን ፅልየልካ ኣለኹ ኢሉ በኣር ክትፍለጡ ክትፈልጡ ማለት እዩ ነብስኹም ከተፍቅሯ ዝገብረኩም ሓደ ኣቦ እቲ ሰራሐ ኣስከመይ ርያ ትፈልጥዎ ኣለኩም። ኣምላኽ ዳዊት እንታይ ኢሉ ድንቅን መስተንክርን ጌርካ ፈጢርካኒ ወዘሮ 37 ዳዊት ንርእሱ እንታይ ኢልዋ ድንቅ ያሎ መስተንክር ያ ከምዛ ነብሰይስ የለን ከምኡ ኸይርአ ተፈጢረ መንነቱ ፈሊጡ ኣምላኽ ነዚ እዩ ቀዳማ ጴጥሮስ 2:9 ስኻትኩም ዩኒክ ካብ መንግስቲ ፀልማት ናብ መንግስቲ ብርሃን መፂኹም ኢኹም ነዚ ክትነግሩት ሕሩ ወለዶ ናይ መንግስቲ ክህነት ቅዱስ ህዝቢ ኦ ከምኡ ዶ ትሪኣ ኣለካ ንርእስኻ ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ማቴዎስ 5:16 ከምኡ ዶ ትሪኣ ኣለካ ንስኻ ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ማቴዎስ 5:14 ከምኡ ዶ ትሪኣ ኣለካ ንርእስኻ ንስኻትኩም ጨናፍረይ ኢኹም ወንጌል ዮሃንስ 15 ከምኡ ዶ ትሪኣ ኣለካ እምበኣር ንነብስኻ ክተፍቅራ ኣቦኣ ወይ ትሰራሐ እንታይ ይብላ ርእያ እንታይ ይብላ ኣካል ክርስቶስ እየ እዚ ብምሉ ኣምላኽ ዝበላ ሙ ርእያ ነብስኻ ክተፍቅራ ክጅምር ኢኻ ዲነዋ ታፐሸ እንታይ ከምዝኸውን ንብፃይካ ክተፍቅሮ ቀሊል እዩ በቃ እኮ ሓደ ክድምር ሓደ ኢኳል ተመፅያ ሪዛልት ኣየድልኒ ምርኣይ ሰለስተ ክድምር ሰለስተ ኢኳል ተመፅያ እቲ ሪዛልት መንገድ ፍሉጥ
نفسو ندحر سب افكروا نفسو افكرا خا املاح زول دنك مخانو مستنكر مخانو برهان علم مخانو چوم مدر مخانو اذن ندحر ندافلو طمت نفسو ندافتو امت تخالي قليلو خطفك نزينا كون نخلو نفكر نحن نزينا كون انتو تصنقنا نبارخ نزم انتم حماق دزارو لنا نبارخ انتو خون داس متصر دبل تخون يدب دباس تخون يشوسو نتسلم تخون يسب بكف عدمز تلكو نقرك نوصي فتواني افكراني وانت خون نفسو دي افكرا املاح كم يغرخم تمتا ايفلوتن بخال عيني دري ادلو بس شيطان دري او ينري سدري ادلو بس سبا دري او ينري سدري ادلو واي سبا دري او راس خاطريا واي اسرح تخاب دري او دخما سوا ذا اوجل كم تا راس خاطريا كومو تري اجمركا وصيت نغركا سبا تا يتفكرني تهدمي خخفسن فوالا تمالس تبارك الله في ندباتنا دحر حبريتا خقصليو نا اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معلتي ان ريونا اغزابير حساب مل اختمد حانس لزخونه نخول سو كتب صحو دلي يالخ كنت صدق انتي كنغبر علينا زبل بمسرته كنفلطن كردون زغبان حقي كلت عين صدق يدلو رومي 10 معراف كاب 1 خص 4 فيليبي 3 معراف كاب 5 خص 10 تقميتنا لواتن صدقتين قدام عين صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غير زوم صو صدقي قال اي عينه صدقه املاح ناتو صدقه هنا انكايلو زبكا صدقه بهياب ملكيع انبار ابقد مغزي ابير كتر اينا تخل ابقد مغزي ابير كتتونا تخل املاح ناتو صدقه مسحبكا ناتو صدقه مسرا ايمبر نايسب صدقه غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق قرقيو دربيو قدما املاح فنفون يلو تزاريبو موزاني املاح صدقه ترى يبقد ما املاح ترى ان خاب كنت بخمي كنقبلها قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حدا هيمانه توسب مخان هيمانه صب مخان هيمانه كم خبر عتيت كم حز هيمانه كاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانه تعلني زي حزي يدلو خ امنتن هيمانه تنكن ابقد ما املاح صدقه هوبن ايكلني قال اوتنا بتفعل بيت امنت هيمانه يدلو سبات ايكلني ناتو وانجيل يوحنا سلسه معرف كاب 16 نهايه مانوت مراحي ناي مصحح قدس ممهر نابيوس مصنتا ايلو يسوع كرستوس كاماين كامنفس انتري توليدكا بزي حسك يدلخا منجس سماك تاتو ايتخلني كتري ايتخل تاتو ايتخلي سمبيدو كلاي نطبي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اقنو املاح قبلو اوه ني املاح صدقو هبنا غنا كيلني قبرها ورات اسرع مراكب حد خص 4 حد قرنيولو شموس غبار سناي نيري لمسح قدس ندخاتاتي موصوت نيري لو املاح تتغبره نجر تقبلوه منجس سماي كتو وصل زيك الجن وانجيل كنجرك بيتروس با صوعك ها وانجيل سمع مجمران عي تقبل نودي تقبل ليدو قدسان ثالثاي نطبي اب سلطان سلازلنا ابناي بيت تمرت خونا بصراحه خونا بصراحه علم خونا خل اب هيمنه او سلطان خونا اب سلطان مهلاونا نتاني املاح صدق ايهوبنا منجست املاح ايتونا ازد بالكم غبره وارد 10 براكه 1 6 4 او قرنيلوس با سلطان نيرو يزبلكم جن منجست املاح كابتني املاح صدق قبلك ايت خاله روماو سبعي كاماتو شامن عمره فسد شيخ فسد شيخ قال لكم تروماو سبعي نيوستو دي قبولنا سماي كاتي قال رابع عي نطوي ገንዘብ ስለዘለና አብ ገንዘብና ስለተወከርና ስለተመከሐናን መገንዘብ ድእቶ አብ ሀብት ድእቶ ሀብትን ገንዘብን ጥሪት ነዋትን አትመናው አብራ ቆር ባስተዋጽ ገብር ኸልኸውን አብ ዘሐጻር ህወት መንግስተ ሰማይ ከተወከነ አምላክ ጽድቅ ሆበካ ግን አይቀድኒ ማርቆስ 10 ምዕራፍ ራእዩ ኸብ ሐሙሽ ጀሚርኩም ታብካም ሰባይ ኩሉ ድኻታ ሸይጥ ካሳዓበን ሶሎ እንደ ሐዘነ ኸደ ይዝብለኩ ኢየሱስ ድሕሪ ተዛረባ ራእዩ አብ ሀብቶም ዘውኮሉ ገንዘብ ዘለውም ሀብቴ ሀብቴ ኮነ ተጸልይ ደሎ አብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ደኸደ ሰብአይ መንግስተ አምላክ ከምዚ አቱ ነግሮኩም አለኹ ቅዱሳን ሐምሻይ ነጥቢ ሐምሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስሞትና ሽዑ እጫ ወዲቅናስ ክእትወና ኸሊ መንግስተ ሰማይ ንብል ኖ መጽሐፍ ቅዱስ ወንጌል ዮሐንስ ሐምሻይ ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ ይድብል ከዛሩ ኮሎ በግልጽ ወድ ዘለዎ ህይወት አለው ወንጌል ዮሐንስ 3:36 ወድ ዘይብሉ ግን ቁጣ አምላክ አብ ልዕሊኡ ነበር እንበር ህይወት ከቶ አይረአን ወንጌል ዮሐንስ 5:24-25 ቃል ይስማዕ በትላአኸን ዘአምን ናይዘል ዓለም ህይወት አላቶ ትድሰምዓኒ ቃል ይስማዕ በትላአኸን ዘአምን ናይዘል ዓለም ህይወት አላቶ
دحر تزارب هزارب أقول تيس كرسوس أتي ود أملاخ لذي أمنا جندرو تفريد ولو وانجلو خان سلسته كعسر تحمش سبع عسر شوعته بود ذي أمنا حكي تفريد ولو حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نعزي أبير بيتسب سمعن زبالكم بملوكم نأملاخ عن تصدق دا خمي كرنا هنكبل عن خل أستوى علتهاي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزقبر خد تبو كابسب نسب توادير تحري حيش قول سلزي ما تحقق سيلو نايسب تصدقي انتهاي لوك زي أبير أبز مدرس تقبر تصدقي وهو زي أبير سمعه يسمعه يري أخا عسبخ قالوا من قست سما يدا أكل أبتنا زي أبير تعدا زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربر هان تقام يتقول لك تو كايك إلنيو أو كبيديو كبيديو هان تقالكم بالكم إيوب عسران حمشتان ناتو خبدت كرد أنامو أو قد كاخد كرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تقولو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان نايتا قبارو خوانا بناتو من كسر أسكن رأي إيوب عسران حمشتان كاب حادة ملك رعد ناتو أب أريامو سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سب دعا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشن قايدو سب زي حاسخة ود سب زي إب إبسي إنه ورحق ودميقا أيت برهن كواختونا وكدمي سترياتا يكونان أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان وكدمي سترياتي كونتين لك برهانات بمول أن زدي مقدر رأي أخوانا كريم صحت يكونان. يعني أنت كذي أبير حتى أتمر أي صوري هاتين. أنا يسب أنا يسب كوينا أنا يسب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو. المهم تهدا أنا أملاك صدق كتريد توك تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم. يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد خل سب بس نقولكم بمولو كأتواد خل سب يلا نيل. تما قد أنا نعنا باي. سلوزي ماتي وس عصر تحد إسران شمونتن أتو متو تسعرو انتاي نقبر نسعر من قستة سمعي كتأتو انتاي كتقورو تسعرو تسرك أملاك كتكبولو قط أملاك كتريو أبز مدري تسعرو ظلهم أي كأني لو ناباي نوع مجمري أنا خبرفوكم سلوزي قبرها وراء تاربعاتي عصر تغلتي بقوقو كندحن إن نخال أبتحت سمعي نخال أيتو هبن مو نخال أتمل كال كوتو أتمل مدحان بحادة خالق كوتو يلبون سلوزي اكزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كزبل ناتي تصدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملعق تخري اخلو تا ابدق سماي ناي ابو تصدق لك كاديو اذا ناي ابو تصدق من هو نودو هيو نا مدري نستقبل لك كزبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسعك بلبي امنك بافيك امسكر الله عند حريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بو تحليكم اذا زوزار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زام عبد زي أخ ذكروا هي ودرخبكم لا معلت خينا خ ذكر الدليل كم زولوا؟ قويتا يسوس يمسكنا كله. ألك أسمع جزية تذهب كاني. أنا حتى أتنيه. يناخه نسخاص لي كتبل كم سماي كم زمت عكا كم تسق ألك كم زموت كان تسيق كون أبيمان أملاخ كم زلخا وملو لبي يأمن بعافيك يمسكر الله. قويتا يسوس هي ودك كم ذهب كاني حج لبي هبك كله. لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أب لوكاس حادة سبعان سلستان تريقنا خب سبعان ربعتان كساء سبعان حموشن بقدس النام بصدقن بخل علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات موغا تدالو كاب تبوزوح غالشو عتفلات عطات لومشات كزاربي قطري حادة نكريستيانات موغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كانوا زحز سيطان زدالو واتمت فرحات زبهات إيو الأملاخ مسرد جن
نفرحات نايقزار اسمالس اللوو اقزي ابير نخلو مكرا موجس اسلز اللوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازو كاينا كانو صباتو الكتن اب قمتيوتي نقدميت كي تخيط ما اسرت دقبر فلاتايو كاب سيطان زبدا اللوو اسمالناي فرحات قل هزب املاح نت ازوات اللو مقدي اللو متحق زارب كلو قدام يوهانس اربعة عشر شمونته فرحات سقايت رايدو متسئلو ناسا ايزم بركايو كتاب فقرة فتسمت قنا نفرحات او تيات بارورو مالت فتسمت ملئتني املاح فقرة ردأتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زا امن نزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقاد املاح نقدميت الناخد يزاربن يقبرن يسرحن يقلقل نبر بحلو تاريخو اي تحزن كلاي نكريستيانات عدئت الحزم ويد ما كان من السيطان زلك فلاص اكونن يزبل وي كلني امصح قدوس كلا قرنطوس ثلاثه شدشته موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملان كلني خمس نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتنا كلني اغلغلو تيلولو مصحات زارب كله كلني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حسن كايو جيغا بز غبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسئ داي سبات افتخاري خوني حدا حدا جيزون سبات ممهران لكيبو ويد ما نغزار سخ امرخا تورمنت دا غبره ز ساقيكا خوينو يخوني نكايو مصحف كزارو كله روميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كوناني يبلو مكن مبالو حواري باولوس اب روميشو ات 24 25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي أمر ما شو من تحدقن منفس قدس مسيح خمزيلوه نتوم هيوتوم أ كريستوس تصورت كونني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسة بأبوه سلو تخننا رومي شو من تقاب حارس قع سلستة أم مسكال كعابنا مسح قدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع له كوني نوعي كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيب وإيك زيابير أملاح نعاقا زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن مويتوي ناتكا يوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوات سلز وننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كان موتنا بيوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس رأيو يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيطان وجن سب كوينو أمره عند مت أخص كاد مت أنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر ترد مت عك زارب كله تبيت سياسة 43 حموشن أنا إيه سل رأي سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقري ترى حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وطرا يكونس كم زرسع رسع ويو حسوا سيطان سبات حسوتي ام املح بين حق ان يا خوين ترغبيو ايتو كنني كاب زلخ متسؤ سلامنا اخاتكم ثاني ساي لكريستيانات سيطان نموغا تتقملو فلاطا ازي دسحق ابز حلف الاسرع عمت الاسرع حمش عمت اغلغلوتي بركد بل عتيتو زحزم اب قال اول منافت مجمر حدش خونا لغزي استقمل نبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حما حاسبك نمنتاي تنقل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتئات حاسبك بزبل نخرستيانات حمش ششمي بهم نقال يوم أغان انت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حاتئات كاي ترخان مالتي بلوم نقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على كمبر نقال يوم كابا فتصم سيطان أتيكا أمبر السخابة فتصم يا أملاك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كلاغركم زفطره 4 تقاب حدث 4 قايلنا ابيل قتل حسب مسوتون حسب كابندا دكان وي كابندا ادغي عدي كاتوم صدلي خاتوم تكونن ابزا ودقت علم سلازلها نجدني حسب كمصاكا كحبس وعلو مايكي تنكفن وصي كبل زخل سب كم زيله لك نجدنا ابزا ودقت علم حسب بعل خاتوم تو زيكون حسب زور وركاب شيطاني جن يو واتي كل ابراهيم حد تشعته صدق فتحها عمت اطلاكا لذلك زي ابير حلف ابو صدقه بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتياتكا يفلطو دمرو صدق خمس هونه انتي مريتكا تزاربن تغبرنبر انتي حساب مصيكا حاتيات اي كونن اي عدك كاين
زبطرت أربعة قبل حدث كأربعة قايل حساب مجيون عبيل قتله أملاح تزاربه إذا حساب زي عيلوه هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كاي كم يجيرا قنا قنا سوات حساب كابي وطم كأليز تقوملو سلسة ودوق مردعتان له بالسميس بالسميس كولي وعلو أي كوني خلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي كالاي قنا قنا ساينس عالم ودسب كاب عرف كتسو كله 7% حماقين حاسب زلو لغبيهم كالاي كابز غير بك نغير اوه اذا حما حساب بمص ان سحلخ بمبال امن سحخ نبريخه حاطياتا الانيو ثالثاي كابلوم على تحما حساب حاسبني نو واي كتحسب يخا يسوس كسع زمت بيوت سع زلخه حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسماي كتكيد تري كون يلن ازودت عالمي خادلخه كما يركا سعره تلكا كن زز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو سلازي ابي ليلو قايل ابدغلا تحساب حساب مات يالا تكبر دغص بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو نالبات دمصك حساب تزارب كان غير كان تهون كخر وغزي ابير املح بدلي قرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحاوروها تنصح صقم يبلكان بزمصك حساب كن اي تكونن اي تكونن زيادة كل خاء أمّن بحسابن أمّن بعدين دل في اللي كنا لا يجبا متعارف كزارب كل خاء لا يقرن توس عسرة معرف أدر بعتن حمشن مسفنت أملاك تتأرر لعز بلا حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس اللي إنا أي بلا له حد أرد له حد حساب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أدر بعت أمني تدراري وخم سرح حساب ناب عبد سرح له مجدي قدامي كلا أي سالس أي معلتي ناتدرج قم الناقم أسعى كم سمت أخا عرض خي تسرح وغلو أفرس سقيها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهاب كان بسرح النجر سبكي عرفتي سلام عود برخت هيوت بملوزي ناوش كايو إذا عرض ذهاب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أتلا يسدو زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلات وي بخاله حسابك تمصب مغبار نابنت سبات بخلطه مجد نابرخه تياتون توم قدامو عن السبات نابرخه زياتو تودي اللهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخه تغبا اني زبلو اي اتون يوم لوقاس 10 تحو مشغاب حدث 30 كتر ايو اب غزان يرندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو دلغليوم بمبا لوقاس 10 شمونته انا خمس غوني دلو حاتياتنيا كونكون كم قالو اتكاي كونكون كلتشع اب سو مني صوم مني صلي عشر كاي هيبه دبله كاب صدقي دبحال برخت وطينا نفطه دلغله سبات نوي حب مغلغالوم نوي حب منبارم اب غويتا نوي حب مصلايوم بمصاموم تراي برخت كصبي زدني سبات كاب برخت ترفو خوينوم توم كانوا أتكاء سلزي تأمكو سلزي تألهو نوي حب قوي تاس سلزي جبركو سلزي جلجلكو نيجلجلو الشم سلزي بالله كم زق باهي هو سلزي اللهو أي بارخ نزول سبعة يوم بتز جبر كايو سناي أي تبارخ بتز ود كايود كاي تبارخ إفسون حدا سلستة قدام أي بترس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيود كدمتة أقوم ساعات خطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتصوم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن أين تصوم أين تصلي قط أملا خير لما رتا يكونن كنت صومن كنت صلن كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا نرأسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليهو بحجز ما هزف تريلن تديكون كرستوس نفوتي تسألني بلادنا مستر برخت كرستوس يسوسيو عبد خام أود كدلهم إملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيت أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد يشبينه أن قايدو ني عمد كلتا عمد دحري سلسة عمد نايت مالوكو حليفة فليب سلسة تشعاتك سبع سرته دحري زلنا حدكو نابتك أدمي دولا عصب عوات بخريستوس يسوس يقوي اللهو زخدل دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخبو دلغا كريستوس بخريستوس تشافينا سب نيرو سلزي نايت مالنا ذكره نايت مالو ودكات تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إنا العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنو سخازق بحقي ناي تمالا بذي حدا ذكركا
تديت مرعوا نيركا نعقا تديت مرعويو نيركا نعقو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إز بيزنس تديت جمرو نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عي نيركا مسكستو تديت قرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذن نامس أكسر أكايت في قدرلو أب كد ما يزلو يا عبي دحر يزلو نحدك وقول الله خبلو أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر أحزل لو تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح ندحر دعال حضركم كوينو كلايت ميتوس حدا خار بعد تقصع شو عطا أملاك منفس تبعتن فقر الرئيس خامك زأمبر منفس فرحات أيهاب النان سلا زجدد زبله تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب قبائي هون خاتسب مستفلا خرعاد زئوتو تغوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخون لهم كد أميو كاب سرح كتب بارارو كتنقو كتب بأسو كقدو يخون سبات كريهم كون لهم ملو معانتي نزنقر تتقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبلو حنتقال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترعدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيدو اللو أبليك يلن أملاك كحلم كم زخئل حلم خلاك كم زخئل فلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قداماي ملوم عال تحسو زقب وعالك تحلم وتخئلخا مكبب حمشاي معرف حدن كلتن ولو ما تحصوز وعلك كلا أب إيو شابنا رف حلمي وياه سيد أن حلمي يسددو سالساي سجاهز دليو إيو واتك وديه ده حدا شمون تنشعتن يحلم إننا نول الرخوسو أما ترى شقاء ما تيوس حدا معرف أب كل أب زفترة سالساي شو عتن جمرك أملاك حلمي يلك ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحلم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاخ سنة تقوين تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلك نقو حلم كايو مستساكا قطر خونا نقو تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستي أنا دواج أدمسل صلاة إزوم تو صلاتك أي تملسن نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون غير له لصلاكم من زخون دول له ننبين زخونه بليس سلست أنا قرسم عن الزياء الدماي أمينكم صلاكم وسيطان أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زقبرن من أتو أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مسأتو سيدرق مساقب دنيقول شو أتش أي تحوك أتلوه نتزأمنو متان كملسوه لز دوبل أتتصل خيو كلا أي كلا أي إجزي أبي رأملا كم فقار زخونة تقوله تتصلي سمع كم فقار يتصل خيو شق برا سال ساي زيادة خل جن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحرك زار كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برا مدم قوي إزبل عنده دوم جكاسي يفكرك الله مالتي هنات علي إوازي كون إجزي أبي رسي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سيد إبراهيم سأل إيوازي كون أجزي أبي يسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبي أملاخ نيسا أبراهيم إسحاق حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباقين كابخون كات ألوتكم دولدو أنكو عدونجيا سلام هيوت كازلوت ناب كريستوس أمنت أميوك تمرت مسحف قدس كيفرون كتمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم معي بمقادي إيميل ناب كيفرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مسلاعكم بدمزن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتيكال اي بمقادي دعرقز kevronministry.com اتيهم بممزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسنا سلام كما يتنحكم كبرات تخطات التمدبنا متحقق لسك زارب كله أو قبرها ورد عصر تشعاته
جست فقد عسرة في الله كأ فقد عسرة طريقهم كم زيلو نخل التعمد قال أملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندا تزرجها ندا عبي خديبي قدوسان حيلة أنقلتي سقع زناوات مالتي قال أملاخ زاته وانتزرجحن أماني قال أملاخ زاته وانتزرجحن قتر كتم هاجر برخت زي أبيري عسلا إمه سكهم زين كبر قالوا سير بعد عصر بشه إذا نبغاكم تنقر دبدابي نبلدك يا قدكم كم زين باب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين باب كبروا إزميلو ما قدوسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تلو كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحت مرتن بحجي خاقب صباح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبيتيوب أبوست الحنشو ملكم آتيكم يست أبتحت تلو كزي أبير سمسك سابسكرايب تبك أيح ملكت أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلنا دول نوتيفيكيشن متان كمتصاكم تادول كاتفات أوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتيكم تباريخ